سوي مامي بسلتي يسلتي آداي وغي شيغي شبالا ماني جمران محمد تلان حديث دمو اي تمامت قد قلم نارلان اي بالچلاوي تاتا مثلا قل سبلا تاتا قد بسلتي بشبال وانا ويا تشاشالاني سالم بلداني يجمري بچ جمري كو بمر جمرو كو بايش لامبها انت احمد رحمت الله طامنارا هي الجيجوباو بموتن زوف جيجوبي ناري يباد ولد بمني ولا صدق اولك سمانان تاي بلا ممتيت الجيجي تشبال سبحان الله هنجي حق ورين كون ركبان بلا وقت لا چارا چارا هين كون ابلوت تبلوت تجوبو تابق الكوت فيان هباي نتيوت كان شبالي تجديني زوفندو تجديني قد جمر كامامي يمچي هي درو بقي باشر غار بكفل تدرساي تيشيبل نبرين تيم زوف شاو مطاهوني مركاتو دلبتقل اداراش لانغز نارا بشتيت انيهو تيزوف مدر طور غباهو الله بلا سوهاو يوت كاسيت لاوتو تانكو ركبشين ربوت لاوتيس